ਮਹਾਰਾਣਾ ਗਾਂਧੀ ਕਾਂਚੇ ਲਿਟਰੇਚਰ ਪ੍ਰੋਡਿਊਸ ਕਰਨਾ ਬੋ ਗਏ ਦਿਮਾਗ ਕਰ ਬੋ ਗਏ ਕਿਆ ਇਹ ਕੇਸਤਰੀ ਭਾਰਤ ਇੱਕ ਜਜ਼ਬਾਤੀ ਰੰਗੀ ਮਹਾਰਾ ਗਾਂਧੀ ਕਾ ਕਹਿਤ ਸੋ ਭਾਰਤ ਇਸ਼ਤ ਕੇ ਭਾਰਤ ਰਿਸਰਚ ਬੇਸਡ ਕਾਰ ਵੀ ਵੀ ਤਾਲੀਮ ਤਰਬੀਤ ਤੇ ਸਰਕਾਰ ਵੀ ਵੀ ਆ ਬੜੇ ਚੁਸੀ ਇੱਕ ਦੋਸ਼ ਮੇ ਗਿੰਦ ਨਿਆ ਕੇ ਸ਼ਮਚੀ ਗੁਸੀ ਬਾਤ مختلف رائٹرز هستن مختلف يعني خیالات هستن و جذبه من خیال یک چیزی که یک کاری تو بندات کنه تو کو جذبه علمی کی طرف بھی بیتے ہیں قومی تحریک ہے تو گپا جنے یا قومی ہے کہ اسیں گپا جنے کو ہوتے ایک جذبہ ہی بیتے ہیں کی طرح اما جذبہ تے تو کو زندگ بیتے ہیں طرح آ امبار تھندی ماں باقی اسی سر مختلف رائٹرز هستن کہ بلوچ قومی تحریک سر مرچی لکھ گا ہاں پروف بانی گوما لکھ گا ہاں ڈیٹا نی گوما لکھ گا ہاں او باز جوان لکھ گا ہاں او ارچی کمی کے استا بیانتے ہیں واحدے گوما ختم بنتے ہیں میں گوشی مطلب سے کہ میں نوجوان یا طالب علم میں آئیے تو ایک جذبات ہی رنگی آتا تو اسے کہ کائیڈلزم ہی جوڑ بوتا یا ایک ایرزم یا ایک سلسلہ دماغ پیدا کے شخصیت پرستی ایک تاثر دیما پیدا کے ماں سرپت میں کہ اگر ایک قومی جو دے تو کہ اے بڑے رنگ بھی بات تو آئیے اسا دین ترہ بات مشکل بات شما اے بابت ہے جذبات کی عملی شما گوشتو نہ کنے بلچہ کہ ایک ریاست ہے کیا اتر ایٹم ہی طاقت ہی گوشتی آئیے گھوما ایک مطلب جہدی بھی اگائیں آزاتی ہے جہدی بھی اگائیں تو تی اما زمین نار آئیے چاہیں پچ گیر گئے پدا پولا گئے کیسے گا پا کنا گائے گوڑا اسی تو کا کہ ایک جذباتی اباری بیویتی بڑا آ چیزی وقت تو کا ختم بیتی ایک شہوری جو ہوتی ما گندے کے ارچن گیشتر ما ظلم زورا کی ریاست ختم بیتی گوڑا دیما روتی گوڑا آ ختم کت نکھ نگائیں ای تحریک آرہا ای اگر جذباتی ایک بیویتی چیزی وقت واسطہ جذباتی بیتی آ جذبات ختم بیتی آ ہوتی پر اصل حالتہ کہتے ہیں بلے ای ماگندگائیں کہ ارچن کے گیشتے ظلم نوکی طریقہ ریمہ آیانا نوکی طریقہ مردمانا تھرسی نگائیں اکبری آئی ابورت تکا مردم ٹارچر سیلانے توکا ٹارچر کتنگا مفلوج کتنگا آفتنگا نمت آنکھیں نگا اما ورنہ کیستا اما جو حدکار کیستا اما ہم اس نے آہانے ذہنے توکا ایک تورسی بھی بیتنے آئیے چھیں ای تحریک ختم کتنا کتا بلکنگا روچ پر روچ گیشتر بیتا گیشتر مردم کیستے دیما آیان بیتے ہیں بلکہ آہن تو کما آزاتی جذبہ ہوتی حق کے اما گیرہ کے ہوتی اما لوٹ کے اسنے گیشتر دیمات کا گڑا مرچی باندھا اما گندے کہ ہم مختلفی طریقہ ظلم و زورا کیا نہیں کہا ہوتی پروپیکنڈا ہانے کا گوزان بیتے ہیں مرچی کہتے ہیں ورنہ ہنم بارتے ہیں اکو دو ماہ داری تین ٹارچر کمتے ہیں ہنی لاشانا کاری تین دور دنتی بازار آنا مردم گندگا ہنتی ورنہ گندگا ہنتی بلی اشیا چھے آنے اما اگر جذباتی بیتے نا یا وقتی طور جذباتی بیتے نا بڑا اما جذبات کہتے ہیں ختم بیتے کہتے ہیں یہ جذبہ ہی کہ یہ آئیر ختم کو تنا کنگوائیں پاکستان ہی مرچی اچھا وانو تو جذبہ گپا جانے گا ہے نو مرچی اگر میں انٹرنیشنل سینیریو بچا رہے ہیں تو مارا اچھا گندگا کہت کہ ایک بعض تبدیلی پیدا کا خاص کر کے تحت کا بھی مدنی چینجی پیدا کے شما اے سینیوریت کا بلوچ اما سیاست کے ہستے ہیں یا بلوچ مسئلہ کے آئی اسٹیٹ سارا پجا گئے اندر آئے اور دو میشے کے آیا انٹرنیشنل سینیوریت حالات بلوچ اکا ہیں اگا بلوچ اکا ہیں تو کجا گیف ساں کہ بلوچ مومنٹ تا کارکنوں کی سیاسی پارٹی یا سیاسی گل اس سے فائدہ جس نگا نگا ہے اگا اکا نیا توڑا ایک دینا میں کہ وقت جو پیش ہستے باہر چیزیں ایکسپوز کرنے بودا سرفیسا اچھا وہاں دو حالات کہتے ہیں اگر یا قومی بینین دیتی کہ وہاں دو حالات مرچی یا کا نہا من کہتے ہیں باندھ اول کے حقہ بم آئیں وہ تی جو دارہ بندات کنا تو وہاں دی کہ گاما چیست کنے تو حالات گوڑا کہتے ہیں تو یہ حقہ بیان تو آہنا تر رہنے وہ تی حقہ کارے پچھے کہ آپ تارا کہتے ہیں حق انچو نندہ کا نہ رسی تین تو بلکن گائی وہ تو جو ہوت کنے گوڑا تو آما آلات انتر رہنے مرچے تو پاکستانہ بچارے گوڑا پاکستان مرچے دنیا ناکامی ریاستن تو کا شمار بیتے ہیں پاکستان یہ خطہ ہے پورا انہیں واسطہ کہتے ہیں اور دنیا ہے واسطہ امن واسطہ مسئلہ پیدا کرنے گئے دنیا امن را خراب کرنے گئے پوری دنیا امن واسطہ مسئلہ ہی مرچی پاکستان جوڑ بیتا پاکستان ایک ایسے ہوتی اما مطلب ناکامی ریاستی اعتراف ہے کہ پجا خیارہ مدد کرنے گئے یہ ویسٹرن پریزیڈنٹ ہم آئی ہے مطلب اسے اظہارہ کانتی گوشیتی خیالہ ہوتی ہے درشان کانتی ذکیت یک جاگے انچی کہ مطلب بعض ان چیزیں نا
کجام بودی مفاد خاطر دیما کارانتی گوڑا ایوڑی ناکام ریاستی گوما بلوچ قوم مارا کہتے ہیں تاریخی جوازی ہستے کہ ماں آئیے چھ علیحدگی اختیار بھی کرنے آئیے پاکستان اچھے ہوتی زمین نہ بوپولی پاکستان ناکام ریاست کامیاب ریاست گا پیشے کے مرچے کے انٹرنیشنل سینیریو تھا اگا اعلیٰ تمام تم بیچاری کے بعد چیز دیما پیدا کا تو مارا ہمیں چیز ہائی لائٹ کرنے کی چیز چار گی کہ آیا بلوچ موومنٹ چکا دیما شو تھا ٹھیک ہے اگر دیما نہ شو تھا تو ہم کجام موجود تھا کجام گیپس تھا لیڈرشپ پہ کمزوری کجام معاملہ تھا کیا ہما کے وقت و اعلیٰ تعلیم مطابق ردون دیکھا دیما بدو آئیے دیما شتنا کتا اسی بابت تشما تحریک آنا تحریک ست سالہ ہم چلن دو ست سالہ ہم چلن پر چکے یک روچ یہ کار نہیں لانگ ٹرم پروسیس ہی بلے بلوچ قومی تحریک آگا ماں مرچی بیچاریں گوڑا بلوچ قومی تحریک انٹرنیشنلی مرچی کہتے ہیں زانہ بیتنے بلوچ قوم کہتے ہیں دنیا کہتے ہیں مرچی زانتے ہیں قومی کیا پاکستان آ رہا چیلنج کرنے گائیں پاکستان اسٹیبلشمنٹ چیلنج کرنے گائیں یہ نمن لگائیں وہ تھی آزادی ہے کیسے لوٹا کرنے گائیں گڑا ماں سرپدما کہ یہ ایک ماں نگوشن کے بلوچ قومی تحریک نہیں آخری کیسے ماں منزل ماں راستہ کی سارے بیت تکیں بچے کہ تحریک سخت دیر چلنتے ہیں تحریک بلائیں پروسیس بنتی ہیں شانی بلے بلوچ قومی تحریک مرچی دنیا تو کا متعارف بیتا بلوچ قومی تحریک مرچی بلوچ قوم اور مرچی زانتی مرچی دنی کیسے مردم کہاں تھے جرنلسٹ کہاں تھے تجزیہ نگار کہاں تھے تئی کیسے دری ملکاں ڈیبیٹ مرچی بیتی یہ ایک کامیابی تھی تحریک کا راستہ اگر تو شاولی قدم گوشے ہم بلے کامیابی رسے گا راستہ کے مرچی دنیا زانتی کے بلوچ قوم پاکستان چیلنج کرنے گائیں پاکستان وجود رہا نہ ماننا گائیں آئی ہے کیسے ایکسپٹ نہ کرنا گائیں اوتی آزادی واسطے جہد کرنا گائیں مانو ایک دوتا نے یہ دماغ پیدا کی کہ پاکستان یہ جاورنگ تھا یا بلوچستان سیاسی صورت حال مدن بچاری اور کہ ایک مومنٹ دماغ کا شدت دماغ کا آئی تا کوئی گوشک بہ گئے کہ انڈیا ایک دس مانجنی ایستے امریکہ ایک دس مانجنی ایستے شما اسی بابت چی گوشے آ ریاست کہ قابض ہیں میں سر آو الزام دن تین کہ فلانا ملک کے داستمان ہی شیطو کا اگر ہندوستان مرچی ہندوستان اس دنیا شیطہ تو کا ہندوستان ہو امریکہ نامی دو ریاست آستا اگر یہ مبیت تینا دنیا تو کا مرچی چھین ریاستہ نے وجود ہم مبیت تین گوڑا بلوچ قوم آو تی آزادی جو ہو دن نکو تگا بلوچ قوم نشتر کے دیکھے یک ملک کے انچی جوڑ بھی بیتے ہیں یک ملک کی دیمہ بیتے ہیں منارہ قومہ کے بیکنتے دنیا کہتے ہیں دنیا یہ وطی مفاد بنتے ہیں امریکہ کہتے ہیں یہ وطی مفاد بنتے ہیں دنیا کو جام ہم ملکی بیوی تھے آہانی ہر کسی وطی مفاد بنتے ہیں ادا کہتے ہیں کس کسی دوست نہیں کس کسی دشمن نہیں ادا کس بس وطارہ زندگی دار کے جہد آئیں اور بلوچ قومی تحریک اگر کسی کومک الزامات اور ریاست جانتے ہیں اسی اچھی مستری ہم الزامی باندھا آ جاتے کو تکانتے ہیں بلے پا قومی ہم تحریک اگر کومک کے من خیلا اگر کسی بکنتے ہم یا غلامی قومی اگر کومک بکنتے پاکستان مرچ جار جانتے ہیں مشی کے من کشمیر اگر کومک کنا گوڑا یہ اگر ادھے عملی گوڑا یہ واسطہ ہم بیویتے ہیں ایک مظلوم آگوشی کے کشمیری مظلوم ماں آنا رکیس نے کمک کنا ایک انڈیا آئی سر یوڑی الزامات یوڑی گپ گوشے گائیں کہ پاکستان انٹرفیئر کرنے گائیں اور پاکستان یہ گپ ہوتی وستہ پرچہ فقری لی کی تھی اور غلامی قوم ہارا کسی آگا یہ آزادی ہے وستہ کمک کھنتے اور غلامی قوم ہارا کمک کر من خیال ایکسپٹ کھنتے بلے چوشیں بلوں کو گپ دیمار ہو گیا ہوں مجھے ایک جوستے پیدا بھی کہ چھو اگر ماں جدو جہدانی تاریخہ بچا رہے ہیں اسٹرگل نہیں مارا گندگا کہ ایک مختلف ذریعہ ماں جدو جہد کرنے گئے مومنٹ آرن دیگا کار گئے یک سیاسی و جمہوری طریقہ کار رب بھی جو سرپیسہ گندگا کہتے ہیں یک ملٹنٹ طریقہ کار بھی وہ شما چونکہ سرپیسہ کار کرن گئے اسٹوڈنٹس آرگنائزیشن حوالہ چھے سیاسی پارٹیوں مسنا اتحاد بھی سب بی این ایف حوالہ چھے وہ شما یقینی کہ سیاسی و جمہوری جو دیں اور یقینی کہ ماں صلاح بندے جو دیں اسے چھوں گی شین اسے سیاسی جہد اور مسئلہ جہد کیاستا ہوں وقت گشے تگا سیاسی طریقہ کار بی ایس ایک اسٹوڈنٹ آرگنائزیشن یا کہ سر پیس پارٹی ارچی اسنا کیا جہد کا نگا ہاں سیاست سیاسی ذریعہ جہد کا نگا ہاں جمہوری جہد کا نگا ہاں بلے آنی موقف آزادی آنی کیاستے ہیں ہمارے ڈیمانڈ اسنے یا کہ آنی مقصد اسنے آن بلوچ قومی آزادی بس طریقہ کار آئیے دیگری کسی کیاستے ہیں توفنگ چیز کرتے ہیں کسی
కలామ్ ఇచ్చేసుకంది కూడా ఆ ఓ ముసల్లే అగో జోహదారా బిచారే కూడా ముసల్లే తెహరీక్ కేస్తా అహాని సక్కి మదని రోల్ బిత్తి మర్చి అగ దునియా హా బలుచ్ కోమి తెహరీక్ ముతారే బిత్త మర్చి దునియా కేస్తే మన్నితి గప్ప కే కోమి ఉద జంగ్ కనగై బౌతి ఆజాదీ ఖాతర గుడా ఈ అమీ ముసల్లే తెహరీక్ అని బదౌలతి కే దునియా మర్చి తై జుంజా రజాంతి దునియా కేస్తే తి తెహరీక రజాంతి దునియా తి తెహరీక ర మన్నితి పచ్చి కే రియాసత్ వ తమా జుబానా గప్పాయి బలుచ్ కోమి గోమతీరు తుపంగ జుబానా గప్పాయి గుడా ఇషియా రాధారగే వస్తా ఇషియా మైషత రాకేస్తే తబాఖన్ గే వస్తా మా రియాసతాని మషనరీ తబాఖన్ గే వస్తా ముసల్లె జోత్ కుజామ్ హమ్ దునియా బివి హకీకత కస ఇన్కార్ కుత్ నక కే బి ముసల్లె అమ జోహ దస్తే ఐయా చే ఇన్కార్ కనగ నవిత్య తరీకే కార చే ఇన్కార్ కనగ నవిత్య ఓ సియాసి తరీకే కార్ తరీకే సే అవామ ఉతి గ మోటివేట్ కనగ అవామ మారా రామ జోహ దే హవాలా సర్పది దియగి అవామ మారా తర్బియత్ దియగి దియమ ధన్యవాద విత గోచ లోకాయ దురక్ ధరేకే బ్రేక్ అప్ పశ్చిమ దేమా సాడిగా